سامعین کرام، السلام علیکم۔ آج کی نشست کے لیے میں آپ کی خدمت میں جناب شاکر شجاع آبادی کی ایک نصیحت آموز سرائیکی غزل پیش کرتا ہوں۔ وہ فرماتے ہیں، بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ بزرگاں دے الاوݨ اچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ بزرگاں دے الاوݨ وچ الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ گلاباں کوں انگاریاں تے سکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ غریبی ہک بیماری ہے، بیماری رب دی یاری ہے۔ غریبی ہک بیماری ہے، بیماری رب دی یاری ہے۔ خدا دے دوستاں دا دل ݙکھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ غریبی ہک بیماری ہے، بیماری رب دی یاری ہے۔ خدا دے دوستاں دا دل ݙکھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں ٻجھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ برابر سجھ دے کھڑنا ہئی تاں سجھ دی تاب پیدا کر۔ کہیں دے گھر دے ݙیوے کوں ٻجھاوݨ ٹھیک نہیں ہوندا۔ خدا چاہوے ابابیلاں ہتھوں ہاتھی مرا ݙیوے۔ خدا چاہوے ابابیلاں ہتھوں ہاتھی مرا ݙیوے۔ اڳوں گدڑاں دے شیراں کوں جھکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ خدا چاہوے ابابیلاں ہتھوں ہاتھی مرا ݙیوے۔ اڳوں گدڑاں دے شیراں کوں جھکاوݨ ٹھیک نہیں ہوندا۔ توکل دے وی ٻیڑے پار تھیندے ہن مگر شاکر۔ توکل دے وی ٻیڑے پار تھیندے ہن مگر شاکر۔ ضروری چیزاں ٻن ٻیڑے تراوݨ ٹھیک نہیں ہوندا۔ توکل دے وی ٻیڑے پار تھیندے ہن مگر شاکر۔ ضروری چیزاں ٻن ٻیڑے تراوݨ ٹھیک نہیں ہوندا۔ اس کا ترجمہ ہم کچھ اس طرح کریں گے کہ بزرگ لوگ جو نصیحتیں کریں، ان کی حکم عدولی کرنا یا ان کو نظر انداز کرنا اچھا نہیں ہوتا، کیونکہ گلابوں کو انگاروں پر خشک نہیں کیا جاتا۔ غریبی ایک بیماری ہے جو اللہ کی دوستی کا سبب ہے، اور خدا کے دوستوں کا دل دکھانا اچھا نہیں ہوتا۔ اگر زندگی میں سورج کی طرح روشنی بانٹنا ہے تو سورج کی حدت برداشت کرنا سیکھو۔ کسی کے گھر کا دیا بجھانا اچھا نہیں ہوتا۔ اگر خدا چاہے تو ابابیلوں سے ابرہہ کے ہاتھی مروا دیتا ہے۔ گیدڑوں کے سامنے شیروں کو جھکانا اچھا نہیں ہوتا۔ یہ درست ہے کہ خدا پر بھروسہ کرنے سے ہر کام ٹھیک ہو جاتا ہے، مگر ہر چیز کو توکل پر نہیں چھوڑنا چاہیے۔ ضروری چیزوں کو کشتی کے بغیر پار لے جانا درست نہیں ہوتا۔